ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرىمىز. بۈگۈن بىز بىر نەچچىمىز سۆيۈملۈك ئاكىمىز ھىدايەتۇللا گۆكتۈرك ئاكىمىز بىلەن بىر سۆھبەتلىشەيلى، مۇنازىرە قىلايلى دەپ ئۆيىگە مېھمان بولۇپ كەلگەنتۇق. بۇ سەۋەب بىلەن سۆھبەتلىرىمىزنى سىلەر بىلەن ھەم ئورتاقلىشايلى دەپ ئويلاپ ئېكران ئالدىغا كەلدۇق. ھىدايەتۇللا ئاكىمىز مائارىپچى، دىنشۇناس ۋە ھازىر ئىقتىساد فاكۇلتېتىدا ئوقۇۋاتىسىزغۇ ئاكا، شۇنداقمۇ؟ ئىقتىساد فاكۇلتېتى ئەمەس، ئىشلەتمە، لېكىن يەنى ئوخشايدۇ. ئىقتىساد دېسەك بولىدۇ. شۇنداق، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ھىدايەتۇللا گۆكتۈرك ئاكىمىز بىلەن بولغان سۆھبىتىمىزنى سىلەر بىلەن بىرلىكتە ئېلىپ بارىمىز. ھىدايەتۇللا ئاكا، مۇشۇ يېقىندا ئىجتىمائىي تاراتقۇلاردا بىز ئۇيغۇرلارغا ياخشى بولمىغان گەپ سۆزلەر چىقىۋاتىدۇ. سىلەر ۋەتىنىڭلارنى قوغدىماي، تۈركىيەگە قېچىپ چىقتىڭلار، قانداق ئەركەكسىلەر دېگەندەك تازا ياخشى گەپلەر بولمايۋاتىدۇ. شۇنىڭغا سىز قانداق قارايسىز؟ سىز تۈركىيەدە تۇغۇلۇپ، تۈركىيەدە چوڭ بولغان ھەم شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر بولۇپ سۈپىتىڭىز بىلەن ئۆزىڭىزنىڭ ئويلىغانلىرىڭىزنى، پىكرىڭىزنى بىر ئوتتۇرىغا قويۇپ بەرگەن بولسىڭىز ئاكا. سۆيۈملۈك بۇرادىرىم مۇھەممەد، رەھمەت. سىزمۇ بىر مۇھاجىر. ئەلۋەتتە، بۇ سۆز سىزنىمۇ نارازى قىلدى. سىزنىڭ يۈرىكىڭىزنىمۇ ئەلۋەتتە بىر يارا قىلدى. بۇ ھەممە مۇھاجىرلارنى مۇشۇنداق قىلدى. مەن بىر مۇھاجىرنىڭ ئوغلى. ھەم ئاتام، ھەم ئانام، ئىككىلىسى بىر مۇھاجىر، ھەم چوڭ دادىلىرىم. جىھاد بىر دىنىي ۋەزىپە، لېكىن جىھاد بىراقلا ئۇرۇش ئەمەس. بىراقلا قورالنى قولىغا ئېلىپ، بىرسىنى ئۆلتۈرۈش يا ئۆلتۈرۈلۈش ئەمەس. بۇ جىھادنىڭ بىر تەرىپى بۇ. بۇ ھەقىقەت بار. لېكىن جىھاد ئاساستا ھەر ۋاقتىدا ئاللا رىزالىقى ئۈچۈن بىر مۇجاھىدە قىلىش، ئۇنىڭ ئۈچۈن تىرىشىش دېگەن گەپ بولىدۇ. جەھد قىلىش، مۇجاھىدە قىلىش، تىرىشىش دېگەن گەپ بولىدۇ. بۇ سىزنىڭ يۇقىرىدا دەپ ئۆتكەن سۆزنى، بۇ ئىجتىمائىي تاراتقۇ بەتلىرىدە بولغان سۆزنى مەن ئاڭلىدىم دوستلىرىمدىن. ۋە بۇنى ئوقۇشقا ۋاقىت ئاغرىغىلى تېگىشلىك بىر سۆز ئەمەس ئاساستا. جاۋاب بەرگىلى تېگىشلىك بىر سۆز ھېچ ئەمەس، ئاسلا ئەمەس. ئەمما مەن سىزگە ئوخشاش بۇنداق سۆيۈملۈك مۇھاجىر قېرىنداشلىرىمنىڭ بۇ يۈرىكىدىكى ئىزنى يوق قىلىش ئۈچۈن ۋە سىلەرگە ياخشى بىر تەسەللى بېرىش ئۈچۈن بۇ سۆزگە ئەمەس، سىلەرگە بىر قانچە ئېغىز سۆز قىلىمەن. رەھمەت. رەھمەت، ماڭا بۇ پۇرسەتنى بەردىڭلار، سىزگە، مۇھەممەد قېرىنداشىم. ئەمدى بۇ سۆزنى مۇنداق ئويلىشىش كېرەك. بۇ يۇقىرى سەۋىيەدە بىلىمى، ئىلمى، ئاڭ سەۋىيەسى يۇقىرىدا بىر ئادەمدىن چىقمايدۇ بۇنداق سۆزلەر. شۇنداق. ئىنتايىن بۇنداق سۆزلەر ئىلمى، بىلىمى، سەۋىيەسى تۆۋەن يەردىن چىقىدۇ. مەن ھېچكىمنىڭ شەخسىيىتىگە ئەمەس، لېكىن بۇ سۆز توغرۇلۇق. بۇنى ئەۋۋەل باشتا دېيىشىم كېرەك. ئەمدى يەنە بىر تەرەپتىن قارىغاندا، شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر، شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭ ئانا ۋەتىنىنىڭ جۇغراپىيەسى بىلەن تۈركىيە جۇغراپىيەسى، تۈركىيە تۈركلىرىنىڭ جۇغراپىيەسىنى سېلىشتۇرۇش كېرەك. ئىككى، بۇ بىر خەلقنىڭ ئىككى ئوغلى ياكى ئىككى قەبىلىسىنىڭ سېلىشتۇرۇش كېرەك. پەرقى بار ئەلۋەتتە. تۈركىيە تۈركى بىلەن ئۇيغۇر تۈركىنىڭ. يەنە تارىخىي جەھەتتىن، جۇغراپىيە جەھەتتىن، ئىجتىمائىي جەھەتتىن، قىسقىچىسى سېلىشتۇرۇپ باقايلى. جۇغراپىيە جەھەتتىن بىز ئاسىيانىڭ ئەپتى ئوتتۇرىسىدا، ئەتراپىمىز بىر تاغلىق. يۇقىرىغا قارىساڭلار سىبىرىيە بار، ئۇ يەردىن چىقىپ كەتسەك. ئۈستىمىزدە روسىيە بولغان بىلەن بۇ 100 يىلنىڭ بېشىدا ئۇ يەردە جىق ئادەم ياشىغان يەر ئەمەس ئۇ. موڭغۇلىيە بار، بىر تەرەپتە ئالتاي تەڭرىتاغ بار، ما تەرەپ يەنە جەنۇبىمىزدا ھىمالايالار بىزنى توسقان. بۇ جۇغراپىيەدە ستراتېگىيە ئىلمىدە بىر گەپ بار-دە، بۇ مەشھۇر بىر سۆز. دېڭىز بويىدا بولمىغان بىر دۆلەت باشقا ئادەمنىڭ ئۆپكىسى بىلەن ياشاشقا تىرىشقان ئادەمگە ئوخشايدۇ دەيدۇ. سىز باشقىسىنىڭ ئۆپكىسى بىلەن ياشىيالامسىز؟ ياق. ياشىيالمايسىز. بىزنىڭ ئاچىق دېنىز دەيمىز تۈركچىدە، ئوچۇق دېڭىزلەرگە ئەسلا بىر چېگرامىز يوق. ئەڭ يېقىن دېڭىز بىزگە خىتاي دېڭىزى 3500 كىلومېتىر يىراقلىقتا. خىتاي زاتى بىزگە دوست ئەمەس، يەنى بىر تەرەپتىن. يەنە بىر تەرەپتىن بارساق، ئاسىيا ئاق دېڭىزگە يەنە 4000 كىلومېتىر. يەنى بۇنىڭ ئوتتۇرىسىدا، جەنۇبتا تاغ بار، ئىندىيادىن دېڭىزغا ئاچىلايدۇ، پاكىستاندىن يا ھىندىستاندىن دېڭىزغا چىقالمايمىز بىزنىڭ. چېگرامىز يوق. بۇ نېمە دېگەن بولىدۇ؟ بۇ دېگەن مەدەنىيەتتىكى ھازىر مەدەنىي تەرەققىياتنىڭ بىزنىڭ مەملىكىتىمىزگە ئىنتايىن تەس كېلىشى مەناسىغا كېلىدۇ. شۇنداق. بۇ ئۈمىد بۇرنى ۋە ياكى ياۋروپادا دېڭىزچىلىك، پاراخوت بىلەن تىجارەت قىلىش ياۋروپادا تەرەققىي قىلغاندىن كېيىن، يىپەك يولىدىن كارۋانلار ئەمدى ئۆتمەس بولغاندىن كېيىن، دۇنيانىڭ ھەر قايسى تەرىپىدىكى تەرەققىيات بىزنىڭ مەملىكىتىمىزگە كەلمەس بولدى. بۇ ناھايىتى ھەم ئىقتىسادىي جەھەتتىن، ھەم تەرەققىيات جەھەتتىن بىزگە ناھايىتى يامان تەسىرى، ئەكسىچە تەسىرى بولدى بۇنىڭ. بۇ جۇغراپىيە جەھەتتىن. بۇنى نېمە دەپ ئۆتتۇق؟ چۈنكى 1500 يىلىدىن كېيىن ئەۋۋەل ئىسپانىيە، ئۇندىن 100 يىل ئۆتكەندىن كېيىن ئەنگلىيە ۋە فرانسىيە كەينىدىن. بۇلاردا تەرەققىيات باشلىدى. نېمە بىلەن باشلىدى؟ چۈنكى يېڭى تىجارەت يوللىرى پۇل ئەكەلدى. پۇل دېگەن ئادەمنى ئۆزگەرتىدىغان نەرسە. ياخشىنى يامان، ياماننى ياخشى قىلىدىغان نەرسە. ئەمما بىر مەدەنىيەتكە پۇل كىرگەندىن كېيىن، ئۇنىڭدا ھەم ياخشىلىق، ھەم يامانلىق بولىدۇ. بۇندا پۇل بولغاندىن كېيىن، ئەسكەرىي تېخنىك جەھىتىدىن ئۇلار تەرەققىي قىلدى. چۈنكى پۇلىنى ئەسكەرىي ۋە ھەربىي تەرەققىياتقا بەردى. ياۋروپا ھەم مادەن چىقىرىش، ئۇنىڭغا كۆمۈر چىقىرىش، تۆمۈر چىقىرىش، جەۋھەر چىقىرىش بىلەن ئۇلار تەرەققىي قىلغىلى باشلىدى ياۋروپا. ۋە بۇنىڭ بىلەن 19-ئەسىرگە كەلدۇقمۇ؟ 19-ئەسىرگە كەلگەندىن كېيىن ئەمدى بارۇت بىلەن، بۇ ئاتەشلىك سىلاھلار دەيمىز، ئوت بىلەن ھەرىكەت قىلىدىغان بارۇت نېمە دەيمىز ئۇيغۇرچە؟ ئوق دورىسى. ئوق دورىسى، بارۇت. ئوق دورىسى بىلەن ئىشلىگەن ھەم توپ زەمبىرەكلەر. ھەم تۈفەك دەيمىز بىز تۈركىيە تۈركچىسىدە، مىلتىقلار. بۇلار تەرەققىي قىلدى دۇنيادا. ھەم ھەربىي سىستېما مۇشۇنىڭ بىلەن. يەنى ناپولېئون بىلەن ھەتتا ھەربىي ئاڭ سەۋىيەسى پەقەتلا ئۆزگەردى. ئارمىيەلەرنىڭ كۆز قارىشى، ئارمىيەلەرنىڭ جاسارەت، ھەرىكەت قىلىشتىكى ئاساس ھېسسىيات، موتىۋاتسىيون پۈتۈنلەي ئۆزگەردى دۇنيادا. يەنى شۇنىڭ بىلەن قانداق بولدى دېسىڭىز، پۈتۈن بۇ 19-ئەسىردە ۋە 20-ئەسىردە ھەربىي تەرەققىياتلار، ھەرب قىلىش ئۇسۇللىرى، يەنى ساۋاش تاكتىكىلىرى، ئۇرۇش تاكتىكىلىرى ۋە ئارمىيەلەرنىڭ سىستېمىسى ۋە ھەر قايسى قوراللار، بۇلار ناھايىتى تەرەققىي قىلدى. لېكىن بۇ تەرەققىيات ئاسىيانىڭ ئوتتۇرىسىدىكى بىز ئۇيغۇر خەلقىگە، بۇنىڭغا ئوخشاش يەنە دۇنيا جۇغراپىيەسىدە قىيىن يەرلەردە بولغان، تاغلارنىڭ ئۈستىدە ياشىغان يا مەدەنىيەتكە يىراق بولغان يەرلەردىن يىراقلاشتى. يەنە بىر نەرسە، بۇ مەدەنىيەت ياۋروپادا جىقراق تارقالدى ۋە شۇ يەردە تەرەققىي قىلدى. بۇنىڭ بىلەن خىتايمۇ بىزگە ئوخشاش كەينىدە قالدى مەدەنىيەتكە. ياپونلار مۇشۇنداق بولدى، 1860-يىللارغىچە. ئۇلارنىمۇ غەربلىكلەر، ئامېرىكالىقلار، گوللاندىيەلىك كېمىچىلەر، پاراخوتچىلار دەيمىزمۇ؟ ئۇلار يېڭىپ، ئۇلارنى مەجبۇرلىدىكى تەرەققىي قىلسۇن دەپ. ياپونلارمۇ ناھايىتى تىرىشىپ تەرەققىي قىلدى. 1860لار، 70لەردىن كېيىن ياپونىيە تەرەققىي قىلغىلى باشلىدى. ئەمدى بىزنىڭ تەرەققىي قىلالماسلىقىمىزدا ئەڭ مۇھىم ئىقتىسادىي جەھەت. چۈنكى يىپەك يولىدىن ئەمدى كارۋانلار ئۆتمىگەندىن كېيىن سىز كەمبەغەل قالىسىز. تىجارەت سىزنىڭ تۇپراقلىرىڭىزدا بولمايۋاتىدۇ ئەمدى. نەدە بولۇۋاتىدۇ؟ سىزنىڭ جەنۇبىڭىزدا، يەنى ئىندىيانىڭ دېڭىزلىرىدا ياھۇت ياۋروپادا. يەنە بىر مەسىلە، بىلىم جەھەتتىن ئەمدى سىزنىڭ ئوتتۇرا ئاسىياڭىزدا ئالىملەر، خارەزمىگە ئوخشاش ماتېماتىكتا، ئاسترونومىيەدە، خارەزمى ئۇلۇغ بەگكە ئوخشاش ئالىملەر، دىنىي جەھەتتىن چوڭ ئالىملەر يېتىشمەس بولدى. نە تەرەپكە ئىلىم يۆتكەلدى؟ ئىلىمنىڭ مەركىزى، ئىقتىسادنىڭ مەركىزى، تەرەققىياتنىڭ مەركىزى ياۋروپا بولدى. يەنى ياۋروپاغا كىم يېقىن بولسا، ئۇ پايدا تاپتى بىراز. شۇنىڭغا ئوخشاش تۈركىيە ياۋروپاغا چېگرا، ھەتتا ئوسمانلى دۆلىتى بىر ئاسىيا دۆلىتى بولۇشتىن جىق بىر ياۋروپا دۆلىتى ئىدى. چۈنكى ئوسمانلى دۆلىتى توختىماي ياۋروپالىقلار ئۇرۇشتى. ئۇنىڭ ئالاقىسى، تىجارىي ئالاقىسى، ھەربىي ئالاقىسى ھەممىسى ياۋروپالىق بىلەن. ھەتتا ئوسمانلى ئارمىيەسىنىڭ مۇھىم قىسمى ياۋروپالىق بالىلاردىن مۇتەشەككىل قىلغان يېنىچەرى ئارمىيەسى. ئۇلار ئۇ بالىنى ئەكىرىپ بۇ يەردە چوڭ قىلىپ ئۇلارنى ئارمىيەدە قىلدى. كى ئوسمانلى پادىشاھلىرىنىڭ كۆپلىرى، بۇنىڭ بېشىدا فاتىھ سۇلتان مەھمەت بار، ياۋروپا تىللىرىنىمۇ بىلىدۇ. 19-ئەسىرگە كەلگەندە، ئوسمانلى دۆلىتىدىكى پۈتۈن زىيالىيلار فرانسىزچىنى ياخشى بىلىدىغان بىر ھالەتتە. يەنى دۇنياغا، دۇنيانىڭ ئۇ ۋاقىتتىكى ئىلمىي جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىن، سەنئەت جەھەتتىن مەركىزى بولغان پارىس، لوندرا، روما، بۇلارغا ئوخشاش، ناپولىگە ئوخشاش شەھەرلەرگە تۈركلەر بىر يابانچى ئەمەس، يەنى. يابانچى نېمە دەيمىز؟ يىراق ئەمەس، يەنى ئۇلارغا. ناتونۇش ئەمەس. ناتونۇش ئەمەس. ناتونۇش ئەمەس. يەنى تونۇش بۇلارنى. ئوقۇپ، ئالاقە بار. ھەم پاراخوت بىلەن، دېڭىز يولى بىلەن ھەم قارا يولى بىلەن. كېلەيلى تۈركىيەگە. تۈركىيە تارىخىدىمۇ ھېچ يېڭىلمىگەن بىر گەپ يوق. ھېچ قاچمىغان گەپ يوق. ھېچ، ماشۇ ئاخىرقى 150-200 يىلنى ئالساق، مىسال، 1878 ئوسمانلى رۇس ئۇرۇشلىرى. بۇ يەردە قاۋقازىيادا بىر تەرەپتىن، بىر تەرەپتىن بالكان دېگەن جەنۇبىي، شەرقىي جەنۇبىي ياۋروپادا ئوسمانلى ئارمىيەلىرى تاشلاپ قاچتى. مەجبۇر قاچتى. چۈنكى سىز قارشىڭىزدا دۈشمىنىڭىز بەك كۈچلۈك بولسا قانداق قىلىسىز؟ قاچىسىز، مەجبۇر قالىسىز. ھەتتا ئورۇسنىڭ ئارمىيەلىرى مانا شۇ ئىستانبۇلدا ئاتاتۈرك ھاۋالىمانى بولغان جاي، يا سەفاكۆي، ئاتاتۈرك ھاۋالىمانى، يەشىلكۆي ھاتتىدا ئاشاغىچە كەلدى. ھەتتا يەشىلكۆيدە بىر توختام قىلدى ئورۇسلار بىلەن تۈركلەر. ئايا ستېفانوس توختامى. ئۇ يەردىن توپ زەمبىرەكلەرنى ئاتسا، ئىستانبۇلدا سارايدا، ئوردىدا، دولماباغچىدە پادىشاھ ئاڭلاپ ئولتۇراتتى. دېمەك، ۋە ئەنگلىيە بىلەن فرانسىيەنىڭ مۇداخىلىسى بىلەن ئورۇسلار چىقىپ كەتتى بۇ يەردىن. يەنى بۇ ئەنگلىيە بىلەن فرانسىيە ئەگەر چىقىپ كەتمىسەڭ، ئوسمانلى تۇپراقلىرىدىن بىز سەن بىلەن ئۇرۇشىمىز، چوڭ ئۇرۇش بولۇپ كېتىدۇ دېگەندىن كېيىن ئورۇس قايتىپ كەلدى. دېمەك، تۈركىيەمۇ تارىخىدا ھېچ يېڭىلمىگەن ئەمەس. ئۇزۇن تارىخ ئىچىدە بەزى ۋاقىتتا مۇزەففەرىيەت، بەزى ۋاقىتتا زەپەر بولىدۇ، بەزى ۋاقىتتا مەغلۇبىيەت بولىدۇ. بۇ ھەممە دۆلەتنىڭ تارىخىدا بۇ. ئۇيغۇرلارنىڭ تارىخىدا مانا نەچچە-نەچچە زەپەرلەر بار، غالىبىيەتلەر بار. بۇنىڭغا قارشى نەچچە-نەچچە مەغلۇبىيەتلەر بار. يۇقىرىدا دەپ ئۆتكەندىكىگە ئوخشاش، ئۇرۇشتا ئەلۋەتتە ئىمان مۇھىم، ئەلۋەتتە ئېتىقاد بەك مۇھىم. لېكىن ئىمانغا، ئېتىقادقا ئوخشاش ئۇرۇشتا ئەڭ مۇھىم نەرسىنىڭ بىرسى سىزنىڭ ھەربىي تاكتىكىلىرىڭىز، سىلاھلىرىڭىزنىڭ ياخشى بولۇشى، سىزنىڭ ھەربىي ئەسكەرلىرىڭىزنىڭ مورال موتىۋاتسىيون دېگەن، ناھايىتى ئۇلارنىڭ كۆز قارىشىنىڭ، يۈرىكىدىكى جاسارەتنىڭ، ھېسسىياتىنىڭ قۇۋۋەتلىك بولۇشى. يەنە سىزنىڭ بەك ئەقىللىق قۇرماي سۇبايلىرىڭىزنىڭ، ئەسكەرىي كادىرلىرىڭىزنىڭ بولۇشى، ھەربىي نىزامىڭىزنىڭ ۋە ئەسكەر، پۈتۈن ئارمىيەڭىزدىكى، قوشۇنلىرىڭىزدىكى دىسسىپلىن دەيدىغان، ناھايىتى مۇھىم، پالان ۋاقىتتا پالان ئىشنى ۋاقتىدا قىلالايدىغان، ئاشۇنداق قۇۋۋەتلىك ئىرادىسىنىڭ بولۇشى ۋە نىزامىنىڭ بولۇشى ۋە بۇ نىزامغا بويسۇنۇشنىڭ بولۇشى. يەنى بىر زەپەرنى ۋە مەغلۇبىيەتكە تەسىر قىلغان سەۋەبلەر كۆپ. تۈركىيەنىڭ تارىخىدىمۇ مەغلۇبىيەتلەر بار دەپ ئۆتتۇق. مىسال، 1878-يىلدا ئورۇسلار ئىستانبۇلغىچە كەلدى، يەشىلكۆيگىچە كەلدى. يەنە ئەنگلىيە بىلەن فرانسىيەنىڭ بېسىمى بىلەن چىقىپ كەتتى. 1912-يىلدا تۆت دۆلەت، يەنە كىچىك تۆت دۆلەت، بىرسى كارادا، بىرسى بۇلغارىيە، بىرسى سېربىيە، بىرسى گرېك دۆلەتلىرى، گرېس دۆلەتلىرى. بۇلار ئىستانبۇل، چاتالجاغىچە كەلدى بۇلغارلار. ۋە تۈركىيەنىڭ بۈگۈنكى ئىككى شەھىرى، ئەدىرنە، قىرىقلارىلى شەھەرلىرى بۇلغارىيەنىڭ قولىدا قالدى. ۋە ئاشۇ ئۇرۇشتا تۈركىيەنىڭ چېگراسى ئالبانىيەدە ئىدى. ئالبانىيەدىن 40 كۈن ئىچىدە ھازىرقى ئىستانبۇلغىچە كەپ بولدى. يەنى 632 مىڭ ئادەم ئۆلتۈرۈلدى. تۈرك ئۆلتۈرۈلدى. مۇسۇلمان ئۆلتۈرۈلدى. ۋە ئۇرۇشماي سەلانىك شەھىرىنى، ئۇرۇشماي تۈركلەر گرېسكە قايتۇرۇپ بەردى، يا تەسلىم قىلىپ بەردى. شۇنىڭغا ئوخشاش ئىشكودرا شەھىرى خائىنلىك بىلەن كەتتى. دېمەك، بۇ دۆلەتنىڭ تارىخى، تۈركىيە دۆلىتىنىڭ تارىخىدىمۇ مەغلۇبىيەتلەر بار. شۇنىڭ بىلەن بىزدە مەغلۇبىيەت بولۇشىنىڭ سەۋەبى شۇنىڭغا ئوخشاش دېگەنگە ئوخشاش ھەم سىلاھ ئۈستۈنلۈكى، ھەم ھەرب تاكتىكىلىرىنى بىلىش، ھەم قوشۇنلىرىنىڭ ياخشى تەلىم-تەربىيەلىشى. بۇ 1912 ۋە 13-يىلدىكى مەغلۇبىيەتتىن كېيىن ئەنۋەر پاشا تۈركىيەدە ئىنقىلاب قىلدى. ئىنقىلاب قىلىپ، ئۆزى ئەمدى ھەممە قۇۋۋەتنى قولىغا ئېلىپ، بىر دىكتاتورىيە ئېلان قىلدى. 1913تىن 1918گىچە بولىدىغان بىر دىكتاتورىيە. لېكىن بۇ دىكتاتورىيەنىڭ جىق زىيانلىرى بولسىمۇ، جىق پايدىلىرى بولدى. ئەڭ مۇھىم پايدىسى شۇ بولدىكى، تۈركىيە ئارمىيەسىنى ھەربىي تاكتىك جەھەتتىن ۋە سىلاھ جەھەتتىن ئەڭ ياخشى بىر سەۋىيەگە ئەكەلدى. گېرمانلار بىلەن 1913-يىلدا تۈركلەر بىر توختام قىلدى. ئۇ ۋاقىتقىچە تۈرك ئارمىيەلىرى توختىماي يېڭىلىدۇ. ئەمما گېرمانلاردىن نېمىشقا توختام قىلدى؟ شۇ ياۋروپادىكى ئىلگىرى تەرەققىي قىلغان ھەربىي پەن تېخنىكىنى ۋە سىلاھلارنى تۈركىيەگە ئەكېلىش ئۈچۈن. شۇنىڭ بىلەن گېرمانىيەدىن 40 گېنېرال، سۇباي، زابىتلەر، يەنى ھەربىيلەر، ھەربىي باشلىقلار تۈركىيەگە كەلدى. ھەتتا بىرىنچى جاھان ھەربى باشلانغاندا، بىرىنچى دۇنيا ئۇرۇشى، ئوسمانلى دۆلىتىدە ئەڭ مۇھىم ئارمىيە باشلىقلىرى ھەممىسى گېرمان ئىدى. مەسىلەن، فولكانھاين بىرسى، مەسىلەن، بىرسى لىمان فون ساندېرس. چاناققالە ئۇرۇشىدا، مەسىلەن، تۈركلەرنىڭ بېشىدىكى گېرمان گېنېرال ئوتتو لىمان ۋون ساندېرس. يەنە مەسىلەن، شەللەندورف پاشا دەيدۇ. شەللەندورف پاشا ئۇ ۋاقتىدا ئوسمانلى گېنېرالكۇرماي باشقىلىرى، پۈتۈن ئارمىيەنىڭ باشلىقلىرى، ئىككىنچى باشلىقى. گېنېرالكۇرماي ئىككىنچى باشلىقى، يەنى ئەركان ئومۇمىيە ئىككىنچى رەئىسى، ئىككىنچى رەئىسى. ئەڭ مۇھىم يەرلەردە گېرمانلارنى كۆرۈۋاتىمىز. بىرىنچى جاھان ئۇرۇشى بولغاندا. زاتەن ئۇرۇشقا كىرىشىم. بۇ ئۇرۇشتا، بىرىنچى جاھان ئۇرۇشقا كىردى تۈركىيە. بىر تەرەپتە چېگراسى مىسىرغىچە، بىر تەرەپتە يەمەنگىچە چېگراسى بار بولغان تۈركىيە، بىر تەرەپتە ئىراق تۈركىيەگە تەۋە، ئىستانبۇلغا تەۋە، سۈرىيە تەۋە. شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ 1916، 17، 1918دە پۈتۈن بۇ ئوتتۇرا شەرقتىن 15 كۈندە تۈرك ھەربىيەسى قاچتى. چۈنكى نېمىشقا قاچتى؟ بۇ قورقۇنچ، قورقاق بولۇشىدىن ئەمەس، جاسارەت بىلەن ئۇرۇشتى. ھەتتا دۇنيادا ئەڭ ھۆرمەت قىلىدىغان ئىككى مۇھەممەد بار مېنىڭ. بىرسى ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىرسى مەھمەتجىك. مەھمەتجىك دېگەن كىچىك مۇھەممەد دېگەن بۇ تۈرك ئەسكىرى. ئىككىسىنىڭ ئالدىدا سالام تۇرىمەن. ھۆرمەت قىلىمەن. چۈنكى بۇ مەھمەتجىك دۇنيادىكى ئەڭ جەسۇر ئەسكەر. ئەمما قاچتى بۇ ئەڭ جەسۇر ئەسكەر. چۈنكى ئۇ ۋاقتىدىكى ئوسمانلى ئارمىيەسى ئوتتۇرا شەرقتە بىرىنچى جاھان ھەربىدە 600 مىڭ ئەسكەر، لېكىن 200 مىڭ قورال بار. يەنى دېمەك، 400 مىڭ ئەسكەرنىڭ قولىدا قورال يوق. يەنى سوغۇقتىن ئەسكەرلەر ئۆلدى، ئىسسىقتىن ئۆلدى، ئاچلىقتىن ئۆلدى، سۇسىزلىقتىن ئۆلدى. ھەتتا، مەسىلەن، بىرسى، مەسىلەن، جامال پاشا خاتىراتىدا. جامال پاشا مىسىرنى قۇتقۇزىمەن دەپ، ئىككى قېتىم، 1916 ۋە 17دە سىنادىن مىسىرغا ماڭدى. سۇۋەيش قانىلىغا ھەرىكەت قىلدى. شۇ ھەرىكەتتە ئەسكەرنىڭ كۆپىنچىسى ئۇسسۇزلۇقتىن ئۆلۈپ كەتتى، ئاچلىقتىن ئۆلۈپ كەتتى. چۈنكى چۆلدە سىزنىڭ ئۇنىڭغا تەييارلىقىڭىز يوق. دېمەك، ئەسكەرنى ئۆلتۈرىدىغان نەرسە يالغۇز قورال ئەمەس، دۈشمەن ئەمەس. يەنە فەخرەتتىن ئالتاي، ئالتاي پاشا. بۇ ئالتاي پاشا بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئالتاي تاغلارنىڭ بۇ ئۆزىگە سويادى قىلغان، ئاتاتۈرك ئۇنىڭغا شۇ سويادىنى بېرىپتىكەن. ئالتاي پاشا نېمە دەيدۇ؟ فەخرەتتىن پاشا. بىز دەيدۇ، پەلەستىندە، قۇدۇستا ئۇرۇشقان ۋاقتىمىزدا سوغۇقتىن ئەسكەرلىرىمىز ئۆلۈپ كەتتى دەيدۇ. چۈنكى 12-ئاي كەلدى، قۇدۇسنىڭ بىز شىمالىدا، قۇدۇس شەھىرىنىڭ تېشىدا بىز تەرتىپات ئالغان ئىدۇق، دۈشمەنگە قارشى، ئىنگلىزلەر ۋە ئەرەب ئىسيانچىلارغا قارشى. ئەسكەرلىرىمىز سوغۇقتا توڭلاپ ئۆلۈپ كەتكىلى قوپتى. بىز ھەتتا دېدۇق، جامى مەسچىتلەردىكى گىلەملەرنى بىزگە بېرىڭلار، بىز ئۇنىڭ بىلەن ئەسكەرلىرىمىزگە يېپىنچاق قىلاي دېسەك، ئۇنىمۇ بەرمىدى، دەپ ئۇنى يېزىپتۇ. شۇنىڭ بىلەن ئادانا شەھىرى، بۈگۈنكى ئادانا شەھىرىگىچە ئىنگلىزلەر، فرانسىيەلەر كىرىپ، ھەتتا تۈرك بايرىقىنى چۈشۈرۈۋەتتى دەيدۇ. ھەتتا فەخرەتتىن پاشا دېدى، بىز يىغلاپ كەتتۇق دەيدۇ، ئاشۇ بايراق چۈشكەندە. دېمەك، شەھەرلەر كەتتى، بۇ تۈركىيەنىڭ شەھەرلىرى. ھەلەپ كەتتى، باغداد كەتتى، مۇسۇل كەتتى، كەركۈك كەتتى. بۇلار تۈرك شەھەرلىرى، ھەلەپ تۈرك شەھىرى. مەسىلەن، بۈگۈن تۈركىيەدە مىساقى مىللىي دەيدۇ. مىساقى مىللىي دېگەن تۈركلەر قەسەم قىلغان شەھەرلەر. بۇ بىزنىڭ تۇپراقلىرىمىز دەپ. بۈگۈن ئىچىدىكى ياشىغان ئىستانبۇلمۇ قەسەم شەھىرى، يەنى مىساقى مىللىي، يەنى مىللىي قەسەم بىلەن بۇ بىزنىڭ تۇپرىقىمىز، بۇ تۇپراق ئۈچۈن ئۆلىمىز، ئۆلتۈرىمىز دېگەن شەھەر. بۇلارنىڭ ئىچىدە ھەلەپ بار، باتۇم بار. ئەمما باتۇم بۈگۈن گۈرجىستان، جورجىيانىڭ. يەنى ھەلەپ بۈگۈن سۈرىيەنىڭ تۇپرىقى. دېمەك، كۈچۈڭ يەتمىگەندىن كېيىن سەن قويۇپ كېتىسەن. ئەمدى كېلەيلى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىغا. ئوسمانلى دۆلىتى گېرمانىيەدىن شۇنداق پەن تېخنىكا، سىلاھ، پۇل، ھەتتا ئالتۇن ئالدى. ئەمما شەرقىي تۈركىستاننىڭ بۇنداق بىر ئىمكانىيىتى بولمىدى. ئەڭ مۇھىم نەرسىدىن بىرسى، ئارمىيە قۇرۇپ ئۇرۇش دېگەن نەرسە پۇل. پۇل كېتىدۇ. ئەسكەرنىڭ قورسىقىنى بېقىشىڭىز كېرەك. ئەسكەرگە توختىماي كىيىم ئېلىشىڭىز كېرەك. ئەسكەرگە توختىماي، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تارىخىغا قارىسىڭىز، ئۇ. دېمەك، بىزنىڭ بۇنداق بىر ئىمكانلىرىمىز بولمىدى. بولمىغاندىن كېيىن سىزنىڭ قارشىڭىزدا كوممۇنىست ئارمىيە 1 مىليون. ئەمما بەزىلەر دەيدۇ، مەسىلەن، ئىشتە، بىز مۇسۇلمان بولغاندىن كېيىن يېڭىمىز، ئاللا ئايەتتە كەم مىن فىئەتىن قەلىلە غەلەبەت ئەلا فىئەت كەسىرە، نەچچە، نەچچە ئازلار جىقلارغا غەلىبە قىلدى. بىز بۇنىڭغا ئىمان قىلىمىز، راست. ئەمما سەن ئۇ ئازلاردىنمۇ؟ سەندە شۇ ئىخلاس بارمۇ؟ سەن سەمىمىي ئادەممۇ؟ سەندە شۇ ئىلىم بارمۇ؟ ئىنناللاھە قەد بەئەسە لەكۇم تالۇتە مەلىكا دېدى. سىزگە تالۇتنى ئاللا پادىشاھ قىلدى، ئۇنىڭ بىلەن ئۇرۇشۇڭلار دەپ. قۇرئاندىكى بۇ ئازلارنىڭ ئىچىدە ئۇلار دېدى، قانداق بولدى دېدى. ئاللا ئۇنىڭغا جىسىم ۋە ئىلىم بەردى. ھە، ئۇ ئەمىسە قانداق دۈشمەننى يېڭىسەن سەن؟ سەندە جىسىم لازىم. يەنى سەندە جىسىم لازىم دېسە، يەنى ماددىي كۈچ لازىم سەندە. سىلاھلىرىڭنىڭ ياخشى بولۇشى كېرەك. ئارمىيەلىرىڭنىڭ، قوشۇنلىرىڭدا پەن تېخنىكىسى ۋە ھەربىي تېخنىكىلارنى ياخشى بىلىشى كېرەك. ھە؟ ئەڭ ياخشى سىلاھلار بىلەن، ئەڭ ياخشى تېخنىكا بىلەن ھەم ھەر بىر ئەسكەر، ھەم ئارمىيەنىڭ ئومۇمىي جەھەتتىن كۆز قاراشلىرى بەك ياخشى بولۇشى كېرەك. ياخشى ئوقۇغان ھەربىي كادىرلىرىڭ، سۇبايلىرىڭ بولۇشى كېرەك. سەندە بۇلارنىڭ ھېچبىرسى يوق. يەنە سېنىڭ ھەر بىر ئەسكىرىڭنىڭ ياخشى ئۇرۇشىدىغان، جاسارەتلىك، كۈچلۈك، قۇۋۋەتلىك، ياخشى تەلىم-تەربىيە كۆرگەن ئەسكەر كېرەك. شۇنداق. بۇ ماددىي جەھەت. ئىككى، مەنىۋى جەھەتتە ئىلىم كېرەك ساڭا، بىلىشىڭ كېرەك. شىمدى جۇغراپىيە بىلمەيسەن، خەرىتىنى ئوقۇيالمايسەن. ئالدىڭغا قويسا، ھېچبىر ئىنگلىزچە، باشقا تىللار بىلمەيسەن. ھەرب تېخنىكلىرىنى، لوجىستىك ئىلمىنى بىلمەيسەن. ئۇندىن كېيىن جىھاد قىلىمەن. بۇنىڭ ئىسمى جىھاد بولمايدۇ، بۇنىڭ ئىسمى ئىنتىھار بولىدۇ. ئۆزىنى ئۆلتۈرۈش بولىدۇ. بۇنىڭ ئىسمى ئۆزىنى ئۆلتۈرۈش بولىدۇ ۋە ئۆزىنى ئۆلتۈرۈشتىن بىر زىيانلىق. سەن بۇنداق بىر تەييارلىقىڭ بولماستىن بۇ ئىشنى قىلساڭ، ئەخمەقچە ئۆلىسەن ۋە باشقىسىغا زىيانىڭ يېتىدۇ. ھازىر بىر گۇرۇپ ئۇيغۇرلارنى چىقىپ تېررورچى، بەزى دائىشنىڭ ئىچىدە بولۇشى بىلەن ھازىر پۈتۈن ئۇيغۇرلارنىڭ ئىسمىگە بەدنام سۇۋالدى، تېررورچى دەپ سۇۋالدى. ھازىر ئۇ دۈشمەننىڭ قولىغا نېمە بەردۇق بىز ھازىر؟ بىز ئۇ دۈشمەنلەرنىڭ قولىغا بىر باھانە سەۋەب بېرىپ بەردۇق. ھەتتا خىتاينىڭ ئۆزىنىڭ كادىرلىرى، مەن ئۈرۈمچىگە بارغاندا، مانداق قىلدى، ئانداق قىلدى، دائىشقا بەردى دېدىم. سىلەر ئەۋەتتىڭلار دېدىم. ئۇلارنى دائىشقا، سەن بىلمەمسەن. مەن ئىستانبۇلدا ئولتۇرغان يەردىن بىر پۇقرا، بىچارە بىر ئوقۇتقۇچى، مەن بىلىمەن، سەن بىلمەمسەن ئۇنىڭ دائىشقا. سەن ئۆزۈڭ ئەۋەتتىڭ. چۈنكى ئۇيغۇرلارنى سەن بەدنام، يەنى ئەقىل بىلەن ئويلىساق، پىكىر بىلەن ئويلىساق، سۆيۈملۈك قېرىندىشىم، دۈشمەننىڭ ئويۇنلىرىنى ياخشى كۆرەلەيمىز. ھازىرقى ۋاقىتتا بۇ ئويلىمايلا. مەسىلەن، مەن ئىنتېرنېتتا بىر ۋىدېئو كۆردۈم. قولىغا قورالنى ئاپتۇ. بىزدە يەنە ئىززەت بار، كېلىڭلار. سەن ئىززەت بار دېگەن بىلەن سەن ئۆيۈڭنىڭ تېشىغا چىقالمايۋاتىسەن، قايسى ئىززەت؟ ئىززەت دېگەن دۇنيا ئورنۇڭ قوپسا، ساڭا ھۆرمەت قىلسا، ئۇ ئىززەت. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۈگۈن دۇنياغا كەلسە، ھەممە ئادەم ئورنىدىن قوپىدۇ. كاپىر مۇسۇلمان ئورنىدىن قوپۇپ ھۆرمەت قىلىدۇ. شۇ ئىززەت بۇ. سەندە چۈنكى ئۇ تەربىيە يوق. كېچىكى بىر ئىش بولغۇچە تىللاپ چۈشىسەن، كاپىر دەپ چۈشىسەن. ئۇ ئىززەت ئۇنداق بولمايدۇ. ئىززەت ئىلىم بىلەن بولىدۇ، ئىرفان بىلەن بولىدۇ، مەدەنىيەت بىلەن بولىدۇ، ئىقتىسادىي جەھەتتىن تەرەققىيات بىلەن بولىدۇ. بۇ ئىززەت بۇ. بۇ باشقا گەپ. ئەمدى بىزنىڭ ئۇيغۇرلار يەنە قايتىپ كەلسەك، بۇ ھازىر سېلىشتۇردۇققۇ تۈركىيەنىڭ تارىخى بىلەن. دېمەك، تۈركىيەمۇ نەچچە-نەچچە توپراقلارنى دۈشمەنگە قايتۇرۇپ چىقتى. نېمىشقا؟ پەن تېخنىكىڭ بولمىسا. بولمىسا ئارمىيەسى بارمۇ؟ بار. 600 مىڭ ئەسكەر دېگەن ئاز ئەسكەرمۇ؟ تۈركىيە شۇنداق تۇپراقلارنى يۇتتۇردى. 1912دىن 18گىچە. 12-يىلدىن 18-يىلغىچە 6 يىل بولامدۇ؟ بۇ 6 يىل ئىچىدە ئىشكودرا، يانيا، ماكېدونىيە، ماكېدونىيەنىڭ ئۈسكۈپ، نەچچە شەھەرلەر، ئۆلكىلەر، كوسوۋا دۆلەتلەر كەتتى تۈركىيەنىڭ تۇپراقلىرى. ما تەرەپتىن قارىساق، باتۇم، ھالەپ، باغداد، قۇدۇس، ھايفا، يافا ھەممىسى كەتتى. دېمەك، سۆيۈملۈك قاردىشىم، بۇ ئارمىيە بىلەن ئەمەس، چۈنكى ئارمىيە 3.5 مىليون ئارمىيەدە ئەسكىرى بارتتى. لېكىن پەن تېخنىك بولمىغاندىن كېيىن ئۈچ ئەسكەردىن ئىككىسى ئۆلدى. ھە، ئۇيغۇرلارنىڭ مەجبۇر قالىپ بىر ئۇرۇشۇش نېمىسى يوق. يەنە بىر تەرەپتىن، ھازىر يۇقىرىدا دەپ ئۆتكەنگە ئوخشاش، ھازىر ئۇرۇشىمەن دېسە، جىق ئادەم باكادىن ئۆلۈپ كېتىدۇ. ۋە ئىسمى تېررورچى دەپ قالىدۇ. دېمەك، بىز مۇجاھىدە قىلىشىمىز ئۈچۈن، مۇجادىلە قىلىشىمىز ئۈچۈن بۇ ئەڭ مۇھىم نەرسە، ئەۋۋەل، ئەي ئۇيغۇر، ياشا، ياشاپ بەر، خاپا بولماي. چۈنكى سېنى يوق قىلىۋاتىدۇ. ھازىر سەن ياشىساڭ، ئەڭ پايدىلىق ھازىر بۇ. سېنىڭ چوڭ جىھادىڭ، ئەۋۋەل ھاياتتا تۇر. بالاڭ بىلەن، ئائىلەڭ بىلەن ھاياتتا تۇرۇپ بەرگىن. ئىككىنچىسى، سەن قورقۇنچلۇق بىر، سەن قورقاق بىر مىللەت ئەمەس. جاسارەتسىز مىللەت ئەمەس. بىزنىڭ ئەجدادلىرىمىزمۇ قان تۆكتى، جان ئالدى، جان بەردى. بىز بۇنى بىلىمىز. لېكىن ھازىر ۋاقتى ئەمەس. ھازىر بۇ ئىمكانىيەت بىزنىڭ قولىمىزدا يوق. ئەمما بىر كۈن كېلىپ بۇ تارىخ بۇنداق ئۆتمەيدۇ. ھەممە مىللەتنىڭ تارىخلىرىدا يامان كۈنلىرى بار، ياخشى كۈنلىرى بار. خىتاينىڭمۇ ھازىر بايلىق كۈنلىرى بۇ. ياخشى كۈن ئەمەس ئەمما، ئۇنى دەي. بايلىق كۈنلىرى ھازىر. ئۇنىڭمۇ چۈشۈپ كېتىدىغان كۈنلىرى بولىدۇ. بۇلار بۇنىڭ بىرسى بىرسىنى يەيدىغان كۈنلىرى كېلىدۇ. چۈنكى ئۇلاردا ئىمان يوق. ئىمان بولمىغاندىن كېيىن ئۇلار بىرسى بىرسىنى قېرىندىشىم دەپ كۆرمەيدۇ. ھازىر مەجبۇرىيەتتىن ئۇلار بىرسى بىرسىگە ياخشىلىق قىلىۋاتىدۇ. ئۇلار ھازىر ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرۇش سەۋەبى بولغان سوتسىيالىزم، يەنى ھەممە ئىنسانلارنى بىر ئىجتىمائىيلىك ئەتراپىدا بىرسى بىرسى بىلەن ئوخشاش ھالەتتە ياشىتىش ئىدېئالىدىن، پىكرىدىن ھازىر ناھايىتى يىراقلاشتى. يەنى ئۆز پىكرىياتىدىن، ئۆز بارلىق سەۋەبىدىن، بار بولۇش، بەرپا بولۇش سەۋەبىدىن چىقىپ كەتتى. چىقىپ كەتكەندىن كېيىن بۇ نېمە دېگەن بولدى؟ سېنىڭ ئەگەر دۇنيادا بارلىق سەۋەبىڭ قالمىغان بولسا، سېنىڭ ياشىشىڭ ئۈچۈن سەۋەب قالمىدى بولىدۇ. بۇ دۆلەتمۇ يىقىلىدۇ. ئۇيغۇرلارنىڭ لېكىن بىز ھەر قانچە ھازىر كەمبەغەل بولسىمۇ ئۇيغۇرلار، ھەر قانچە خىتاي ئۇلارنى بېسىۋالسىمۇ ئۇيغۇرلار يەنە كۈچلۈك، چۈنكى ئىمان بار. ئەمدى بۇنىڭ نىھايەتتە دېسەك، ئىچكى تارىخنى بىراز سۈرۈشتۈردۇق. تۈركىيە ئارمىيەسىنىڭ قانداق بولۇپ ئەھۋالىنى دېدۇق. دېمەك، تۇپراقنى تەرك قىلىپ مەجبۇر قېچىش بۇ بىر قورقاقلىق ئەمەس. بۇ جاسارەتسىزلىكتىن ئەمەس. بۇنىڭ باشقا سەۋەبلىرى بار. بۇنى ئويلىشىش كېرەك. بۇ ئۇيغۇرلىرىمىزنىڭمۇ شەرقىي تۈركىستاندىن چىقىپ دۇنياغا تارقىلىشى بىر مەجبۇرىيەت. بۇمۇ بىر ھىجرەت، بۇمۇ بىر جىھاد، بۇمۇ ئاللانىڭ ئالدىدا ياخشى بىر ئىش. بۇنىڭدىن 20-30 يىل ئەۋۋەل ئۇيغۇر سانى چەت ئەلدە ئاز ئىدى. ئەمما بۈگۈن ئون مىڭلار بىلەن ئۇيغۇرلار بار. ھازىر بالىلىرىنى ھەممە تەرەپتە يېتىشتۈرۈۋاتىدۇ. بىزنىڭ ئەڭ چوڭ نەرسىمىز كېلەچەككە قاراپ ياخشى ئىشلار قىلىپ، ھازىر ياخشى ئوقۇپ، بالىلىرىمىزنى ئۇيغۇر كىملىكى بىلەن يېتىشتۈرۈپ، ياخشى خاراكتېرلىك ئىنسانلار قىلىپ، بولۇپمۇ شىددەتتىن، تېرروردىن يىراق يېتىشتۈرۈپ، كېلەچەككە قارىشىمىز كېرەك. ئىنشائاللا، كېلەچەكتە بىزنىڭ بالىلىرىمىز ئىچىدە ناھايىتى ياخشى ئوقۇيدىغان پروفېسسورلار چىقىدۇ. ئۇلارنىڭ ئىچىدە ناھايىتى ياخشى كۆز قارىشى بولغان، كەڭ كۆز قاراشلىق ھەربىيلەر چىقىدۇ، سۇبايلار، زابىتلەر چىقىدۇ. ئىنشائاللا، بۇ بىزنىڭ تارىخىمىزنى، تەقدىرىمىزنى ئالماشتۇرۇپ، تېگىشتۈرىدۇ. يەنە مۇستافا كامال ئاتاتۈركنىڭ بىر سۆزى بار بىر ئۇرۇشتا. Hattı müdafaa yoktur. Sathı müdafaa vardır. O satıh bütün vatandır. Vatanın her karış toprağı yurttaş kanıyla ıslanmadıkça düşmana bırakılamaz. Şimdi bunu iki bölümden oluşan, iki bölümdeki bir cümle. يەنى بىز بىر خەتنى مۇداپىئە قىلمايمىز، بىر سەتھنى، بىزنىڭ بىر يوغان بىر جۇغراپىيەنى بىز نېمە قىلىۋاتىمىز؟ مۇداپىئە قىلىۋاتىمىز يەنى. قوغداۋاتىمىز. شىمدى بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى ئەمەس. بۇ ئىسلام جۇغراپىيەسىنىڭ مەسىلىسى. ئىسلام جۇغراپىيەسىدە ھەممە تەرەپتە ئوخشاش پروبلېم بار. لېكىن بىر كۈنىسى ئىسلام جۇغراپىيەسىدىكى بۇ پروبلېم يېشىلىدۇ ئاللانىڭ ئىزنى بىلەن. يېشىلگەندە ئۇ خىتايمۇ ئىستىگەنگە ئوخشاش ئوينىيالمايدۇ بىز بىلەن. ھازىر مۈشۈكنىڭ چاشقان بىلەن ئوينىغانغا ئوخشاش ئويناۋاتىدۇ. پۇلى بار، قۇۋۋىتى بار، ئارمىيەسى بار. ئەمما بۇ بۇنداق قالمايدۇ. بۇنىڭ مەزلۇمنىڭ ئاللاھى بار. خىتاي ئاللاھقا ئىشەنمىگەن بىلەن ئاللا بار، ئىنشائاللا. بۇ سۆزلەرگە بىزنىڭ ئۇيغۇرلىرىمىزنىڭ ھەرگىز كۆڭلىنى يېرىم قىلماسلىقى كېرەك. بۇنى تۆۋەندىن كەلگەن بىر جۈملە دەپ كۆرۈش كېرەك. بۇنى تۆۋەندىن كەلگەن بىر جۈملە دەپ كۆرۈش كېرەك. يۇقىرىدىن كەلگەن بىر جۈملە ئەمەس. بۇ ئاللانىڭ، بىز ئاللانىڭ رىزاسى ئۈچۈن ۋەتەندىن ئايرىلغان ئىنسانلارنىڭ بالىلىرى، ۋەتەندىن ئايرىلغان ئىنسانلار، ھەر بىر مۇھاجىر ئۇيغۇرلارنى بۇ جىھادتىن تۈپەيلى تەبرىكلىشىمىز كېرەك. ئىنشائاللا، ئاللا بۇ ھىجرىتىڭلارنى مۇبارەك قىلسۇن. ئەڭ مۇھىم نەرسە، بۇ چەت ئەللەردە پەن تېخنىكىنى، مەدەنىيەتنى ئۆگىنىشىمىز كېرەك. خەلقىمىزنىڭ سەۋىيەسىنى يۈكسەلتىشىمىز كېرەك. ئۇ ۋاقتىدا ئانجاق بىزگە بىر ھۆرىيەت، ئۇ ۋاقتىدا بىزگە ياخشى كۈنلەر كېلىدۇ، ئىنشائاللا. ھازىرچە مۇشۇنداق بولسۇن گېپىمىز. رەھمەت، ئاكا. سىزگە رەھمەت، مۇھەممەد. مەنمۇ ئۇيغۇر تېلېۋىزورىغا، ئۇيغۇر تېلېۋىزورىنىڭ باشلىقلىرىغا، سىلەردەك ھەممە تەرەپتە كۆرىمەن، ئىستانبۇلدا نەگە بارسام سىلەر قارشىمغا چىقىسىلەر. ئۇيغۇر مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈپ تىرىشىسىلەر، سىلەرگە ئوخشاش ياشلار، سىلەرنى كۆرۈش بىزنى ناھايىتى جاسارەتلەندۈرىدۇ. ئۇيغۇر تىۋىگە كۆپ رەھمەت. ئابدۇجېلىل ئاكىمىزغا، ئابدۇجېلىل قاراكاش ئاكىمىزغىمۇ، يەنە يۇنۇس بەگكىمۇ، ئۇلارغىمۇ ناھايىتى ھۆرمەتلىرىمىزنى يەتكۈزۈڭ ئىنشائاللا. ئۇلارغا بۇ يەردىن ھۆرمىتىمنى مەن تەقدىم قىلىمەن. رەھمەت. رەھمەت. ئاللا رازى بولسۇن. رەھمەت. شۇنداق، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈن ھىدايەتۇللا ئاكىمىز بىلەن سۆھبەتلىشىپ، ۋاقىتنىڭ قانداق ئۆتۈپ كەتكىنىنى ئۇقماي قاپتىمىز. ۋاقىتمۇ بىر يەرگە بېرىپ قاپتۇ. شۇڭلاشقا سۆھبىتىمىز بۇ يەردە ئاخىرلاشتۇردۇق. كېلەر قېتىم يەنە بۇ سۆھبىتىمىزنى داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. كېلەر قېتىم كۆرۈشكىچە ھەممىڭلار ئامان بولۇڭلار. ئاللاھقا ئامانەت. ھىدايەتۇللا ئاكامغىمۇ رەھمىتىمنى بىلدۈرىمەن. رەھمەت سىزگە. ئاللاھقا ئامانەت.